نواب بابا جان نواب نواب درمان آرتا تو ہاں چھیے تمہارا بیدار پتا ہاں چھیے بچا تو درمان میں گشت کے تو درمان آرتا درمان ماننی دیکھی کاریا بھتو کو درمانا ماں کارا میری طبیعت صحیح نہیں آر ہو گیا ماں درمانا کارا اب جلدی بیار हमारा वह टाइम वाला लगी ना वो जल्दी का कुल लगा तोसिन तोसिन के हाँ और जल्ला मारते जल्दी का कारण है दरमान मारता का ये अब तक ये दरमान तू बार बार मना तंग मका बचा नवाब बचा नवाब बचा नवाब हाँ शरे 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 बा शरे یا رب پاپ رب العالمین کسا کسی محتاج مگا من مالک ہمیں چمت بیدے من مالک وہ دی ششت شو دی موات بکنا چکاں چا ای عمری پہ تا سنبھال گئے کچھ کے پہ مدہ پہ جاتے شو درمانی داتنا شو چنہتا ہی ماہی بے گی کب تک آئے دا میں ڈاکٹر برانے चेक भी करना है ना कारण नहीं बहुत ही मर्दी धर्मा ने गिरा कारण ना अच्छा नवाब यक्की इसी हमारा बेदार पता हाँ नवाब कुछ इश्क करते साग उठ गए या अल्लाह नवाब Yeah.
چاروں کا سمے گھماؤ دست بندی کے وتی ماتھے پہ تھے قدر بکنے وتی ماتھے پہ تھے خدمت بکنے ہمیں عمر شنی خدمت کریں گے اگر یہ عمر شما شنی خدمت نہ کریں بڑا شما سے بد نصیب مردم کسے نے شانہ ٹیم بھی دیے تا شانی گما بینن دیتا گپ بھیجنے تا چھ مسئلے ہیں چھ مسئلہ نئے شانی گما ان شاء اللہ اگر شما شما نے اندے گپ کرنے تا تو شانی زندگی اگر دو روچے گے تو سد روز تک شانی زندگی روتے ان شاء اللہ.